خىتاي ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى چېگرا رايون تەتقىقات ئىنستىتۇتىنىڭ باشلىقى شېڭ گۇاڭچىڭ شەرقىي تۈركىستان ھەققىدە، شىنجاڭ مەسىلىسى ئامېرىكا ۋە ياۋروپا كۈچ كىرىتىۋاتقان بىر مەسىلە، شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيە ۋە خىتاي مۇناسىۋىتىگە تەسىر كۆرسەتمەسلىكى كېرەك، دەپ ئاگاھلاندۇردى. ئۇ شەرقىي تۈركىستان رايونىنىڭ خىتاينىڭ مىليارد دوللارلىق قۇرۇلۇش تەشەببۇسى بولغان بىر بەلباغ، بىر يول ئۈچۈن ئىنتايىن مۇھىم ئەھمىيەتكە ئىگە ئىكەنلىكىنى تەكىتلەپ، شىنجاڭنىڭ جۇغراپىيەلىك ئورنىنىڭ مۇھىم بولۇشىنىڭ سەۋەبى ئەتراپىدىكى سەككىز دۆلەت سەۋەبلىكتۇر، دېدى. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي خەلق پۇلىنىڭ دوللارغا قارشى يەتتە سەۋىيەگە تېز سۈرئەتتە يېقىنلاشقانلىقىغا قارىتا، تاشقى پېرېۋوت زاپىسى ئىشلىتىلىدىغانلىقى بىلدۈرۈلدى. مەنبەلەر يەتتە سەۋىيەدىن ئېشىپ كەتكەندە پۇل پاخاللىقى ۋە سەرمايىنىڭ سىرتقا ئېقىشى كەلتۈرۈپ چىقىرىدىغانلىقىنى ئىشارەت قىلدى. خىتاي مەركىزىي خەلق بانكىسى بۇ ھەقتە ئىنكاس قايتۇرمىدى. ئامېرىكىنىڭ ياۋروپا قۇرۇقلۇق ئارمىيەسىدە تۇرۇشلۇق سابىق قوماندانى بېن خوۋىس ئامېرىكىنىڭ ئالدىمىزدىكى 15 يىل ئىچىدە خىتاي بىلەن ئۇرۇشقا كىرىش ئېھتىماللىقى يۇقىرى ئىكەنلىكىنى ئېيتتى. ئۇ ۋارشاۋادا ئۆتكۈزۈلگەن خەۋپسىزلىك مۇنبىرىدە قىلغان سۆزىدە، ئامېرىكىنىڭ تىنچ ئوكيان رايونى ۋە خىتاي تەھدىتىگە يۈزلىنىش كېرەكلىكىنى تەكىتلەپ، ياۋروپانى ئۆزىنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن تېخىمۇ كۆپ تىرىشچانلىق كۆرسىتىشكە چاقىردى. مالايسىيا تاشقى ئىشلار مىنىستىرى سەيپۇددىن ئابدۇللا مالايسىيا ئارمىيىسىنىڭ سەئۇدى ئەرەبىستاندىكى ئەسكەرلىرىنى چېكىندۈرگەنلىكىنى بىلدۈردى. مىنىستىر سەيفىددىن رەسمىي زىيارەت ئۈچۈن مالايسىياغا كەلگەن سەئۇدى ئەرەبىستان تاشقى ئىشلار مىنىستىرى ئادىل ئەل جۇبەير بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئۆتكۈزۈلگەن مۇخبىرلار كۈتۈۋېلىش يىغىنىدا يەمەندىكى ئىچكى ئۇرۇش باشلانغاندىن كېيىن سەئۇدى ئەرەبىستاندا تۇرۇۋاتقان مالايسىيا ھەربىي قىسىملىرىنىڭ پايتەخت رىيادتىن ئايرىلغانلىقىنى ئېيتتى. كۈندىن-كۈنگە مۇقىملىق يوقاپ، تەھدىت كۈچەيگەن خىتايدا قورقۇنچلۇق بىر جىنايەت سادىر قىلىندى. خىتاينىڭ غەربىي جەنۇبىدىكى چۇڭچىڭ شەھىرىدە بىر ئايال يەسلىگە بېسىپ كىرىپ، 14 بالىنى پىچاق بىلەن زەخىملەندۈردى. ساقچىلار ھۇجۇم قىلغۇچىنىڭ كىم ئىكەنلىكىنى ئاشكارىلىمىدى. خىتايدا يېقىنقى يىللاردىن بۇيان بۇنىڭغا ئوخشاش ۋەقەلەر كۆپەيمەكتە. پسىخىكىلىق مەسىلە كۆرۈلگەن ياكى ئۆچ ئالماقچى بولغانلار بۇ خىل ۋەقەلەرنى سادىر قىلماقتا.